حال ہا حوال وچ میں تاں نم، حال ہا حوال وچ میں تاں نم، پس ڳئے ہو سوال وچ میں تاں نم۔ حال ہا حوال وچ میں تاں نم، پس ڳئے ہو سوال وچ میں تاں نم۔ کل جو آکھی خواہ مخواہ دے لوک ہن، کتھائیں تیݙے خیال وچ میں تاں نم۔ مہربانی، مہربانی۔ حال ہا حوال وچ میں تاں نم، پس ڳئے ہو سوال وچ میں تاں نم۔ کل جو آکھی خواہ مخواہ دے لوک ہن، کتھائیں تیݙے خیال وچ میں تاں نم۔ ونڈینداں چھاں محبت دی سئیں، دھپ میں کنے کائنی۔ ونڈینداں چھاں محبت دی سئیں، دھپ میں کنے کائنی۔ لڳے سر سانگ جے لڳدے، مگر چپ میں کنے کائنی۔ اور جے میݙے قافلے کھڑنی، جے میݙے قافلے کھڑنی تاں ول سر سدھا کر کھڑ، اتھاں توں داد نی کھڑسیں، لک چھپ میں کنے کائنی۔ مہربانی، مہربانی سئیں، مہربانی۔ ہوا تیݙے ہتھیں سنیہا جو بھیڄاں، میݙے یار تاݨی پُچا آسیں کائنا۔ اے ڳالھے یا ڳالھیں، اے جذبات لہجہ، اے ساری محبت سݨا آسیں کائنا۔ اوکوں ونڄ کے آکھیں کہ بے حال بندہ نہ جیندا نہ مردا پلا، زرد چہرہ ہے خود نال جھیڑا۔ اوکوں ونڄ کے آکھیں کہ بے حال بندہ نہ جیندا نہ مردا پلا، زرد چہرہ ہے خود نال جھیڑا۔ اکھیں لال راہندین کھلے وال راہندے نی، دنیا توں بے خوف بے چنت بندے سلام عرض کیتے۔ مہربانی، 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 مہربانی۔ اوکوں ونڄ کے آکھیں کہ بے حال بندہ نہ جیندا نہ مردا پلا، زرد چہرہ ہے خود نال جھیڑا۔ اکھیں لال راہندین کھلے وال راہندے نی، دنیا توں بے خوف بے چنت بندے سلام عرض کیتے۔ اوکوں آکھیں وستی دی ونڈ ویل اوہا، اونویں پیلھو پکدن اونویں رت بدلدن، اونویں ہن بہاراں خزاں اوہا ہے پئی، اونویں میلہ لڳدا ہے توڄیں دی جا تے، اونویں چدھے ہوندن تے پیڑاک ہن پئے۔ نویں روڈ بݨ ڳئن، نواں نقش تھی ڳئے، نویں لوک وستی دے ݙیکھݨ کوں ملدن۔ اونویں جئیں وساخیں تے بٹ بھئیں دے ٻلدن، اونویں کھل مذاقاں تے تکرار ہوندن۔ لڈو دے ہرݨ تے اونویں کلٹیاں ہوندن، اونویں روز بچݨ بہانے وی ہوندن۔ اونویں چوری ڄموں روزانہ پئے تھیندن، اونویں ڳنے بندن، اونویں ٻیر چوندن۔ اونویں ووٹ آندن، اونویں جھیڑے لڳدن، اونویں اچے کندھیں توں اشتہار لاندن۔ اونویں جئیں وساخیں تے بھٹ بھئیں دے ٻلدن، اونویں کھل مذاقیں تے تکرار ہوندن۔ لڈو دے ہرݨ تے اونویں کلٹیاں ہوندن، اونویں روز بچݨ بہانے وی ہوندن۔ اونویں جل جلوسیں تے کٹھ تھی ویندا ہے، اونویں نعرے ہوندن، او جذبات ہن پئے۔ کہ ہتھ ٻدھ کے آکھیں تہاݙے ونڄݨ نال وستی دی کوئی شے کوں کجھ کائنی تھیا، مگر یار تیݙا او بھائیوال تیݙا۔ ہتھ ٻدھ کے آکھیں تہاݙے ونڄݨ نال وستی دی کوئی شے کوں کجھ کائنی تھیا، مگر یار تیݙا او بھائیوال تیݙا۔ تیݙی ہر شرارت دا ہمراز تیݙا، اوکوں چپ دی چادر ولھیٹا گھدا ہے، اوندا ماس مونجھیں دی ماء کھا ڳئی ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اوکوں کائنی پتہ جو پیلھوں وی پکدن بہاریں خزائیں جئی کوئی شے وی ہوسی، او وستی دا واقف منڈھو کائنی بݨدا۔ او جاہیں وساخیں توں بس کر ڳیا ہے۔ شرارت سیاست کشے کائنی رہ ڳئی، جیکوں اݨ سݨیا کر چھڑیندے ہو سائیں، تہاݙے نال ہر روز ڳالھیں کریندے۔ اوئے ہوئے میں مر ونڄاں کیا کر ٻیٹھا ہاں، تیاری دا کیویں گلہ کر ٻیٹھا ہاں۔ اڑی معاف کر ہاں، میکوں کجھ وی کائنی، توں رستہ پکڑ ہاں، اتھوں ٹر کھڑی تھی۔ میݙا یار ہے، میکوں کیویں وسردے، اوندے کجھ مسائل وی تھی سڳدے ہن، تاں اوں آکھیا ہا ولساں اتھائیں ݙیکھی ولسیں۔ میں بھالے تے ٻیٹھاں، میں بھالا کریساں، میں یاری نبھیساں۔ مہربانی، مہربانی۔ ڳل ڳلاویں دے ہار ہن سانول، ڳل ڳلاویں دا ہار ہے سانول، موت آوݨ وی کار ہے سانول۔ سئیں کہ صف اول تے نئیں پکڑݨا او، اونویں آکھݨ کوں یار ہے سانول۔ مہربانی، مہربانی۔ صف اول تے نئیں پکڑݨا او، اونویں آکھݨ کوں یار ہے سانول۔ دنیا داری وی بھوڳݨی پئے ڳئی، نال تیݙے وی پیار ہے سانول۔ اور توں تاں اونویں وی ڳالھ نئیں سݨنی، توں تاں اونویں وی ڳالھ نئیں سݨنی، انڳلیں بھنݨ بیکار ہے سانول۔ خواب سارے سوا نظردے ہن، نندر اکھیں توں گار ہے سانول۔ اور شان دھرتی تے دھپ ضرورت ہے، شان دھرتی تے دھپ ضرورت ہے، تیݙے جلوے دی مار ہے سانول۔